مرچی مئے شمئے حدیث، حدیث سبق، اے حدیث ایں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا يرد الدعاء بین الاذان والاقامہ۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائنتا، لا يرد، واپس نہ بیت، الدعاء، دعا، بین الاذان، درمیان بانگے، والاقامت، اور اقامت۔ یک رندے پدا ترجمہ گوش دارے۔ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، گوشتا، فرمائنتا، درائینتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لا يرد، رد کنگ نہ بیت، واپس کنگ نہ بیت، الدعاء، دعا، بین الاذان، بین، درمیان، الاذان، بانگے، والاقامت، اور اقامت۔ اے حدیث ءِ مفہوم اے وڑا ایں کہ ہر مردمے بانگے گو اقامت درمیان دعا بلوٹی، اللہ تبارک و تعالی آئی دعایا قبول کن۔ آئی دعا واپس کنگ نہ بی، مطلب اش کہ آئی دعا لازم اللہ تبارک و تعالی قبول کن۔ بانگ کہ بیت، بانگا چہ بعد درمیان وقفہ ہستیں، مثلاً 15 منٹ، 20 منٹ، اور یا سنتی مردم وانی، اور ای درمیان مردم تاکہ اقامت نہ بیتا نماز واسطہ، ای درمیان مردم دعا بلوٹی، اے دعا، اے ٹیم اور دعائے اللہ تبارک و تعالی نزدیکا قبولیت وقت ہے۔ دعا ہر وقت انسان اللہ تبارک و تعالی چہ ہمیں امید بلوٹی کہ اللہ قبول کا، اور یقیناً انشاءاللہ مسلمان بدل صدق اللہ تبارک و تعالی چہ بلوٹی، اللہ رب العالمین کی دعایا رد نہ کا۔ بلے لہتے انچیں جاگہاں کہ نبی صلی اللہ علیہ وسلم گوشتگن گو کہ آ وقتا مردم کہ دعا بلوٹی، آ وقت گیشتر قبولیت درجہ داریت اور آ مستجاب وقت ہے۔ اللہ تبارک و تعالی آ دعایا آ ٹیما قبول کا۔ یکی ہمیشہ کہ مرچی ما شما ای حدیثا وانت کہ ای ٹیما بانگے گو اقامت درمیانا ہر مردم دعا بلوٹی، اللہ رب العالمین ای دعایا رد نہ کا۔ اور اے دگہ مختلف مقامات ہستاں، لہتے جاگہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم حدیث ثابت ہے کہ آ وقتاں دعا زیادہ قبول بی۔ یکی الثلث الاخیر، شپ آخری حصہ، تہجد وقتا، اے ٹیما ہوں انسان دعا زیادہ قبول بی۔ اے ٹیما اللہ تبارک و تعالی آسمان دنیا کیتے اور دستاں دراج کن، گوشی ہستیں چشیں مردمے کہ چہ منا بلوٹی کہ ما یا بدیاں۔ ہستیں چشیں حاجت مندے کہ وتی حاجت ءَ چہ من بلوٹی، مئے حاجت ءَ پورا بکناں۔ ہستیں چشیں گناہانی معافی لوٹو کہ من اے گناہاں معاف بکناں۔ اے شپ ءِ آخری حصہ یعنی تہجد ءِ وقت ءَ، فجر نماز ءَ چہ پیسر پیسر، اے ٹیم ہم دعا ءِ قبولیت ءِ وقت ایں۔ اور دگہ یک وقتے ءِ قبولیت ءِ جمعہ ءِ روچ ایں۔ جمعہ ءِ روچ ءَ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے یک ہنچیں وقتے ہستیں کہ آ وقت ءَ، آ ٹیم ءَ، آ گھڑی ءَ اللہ تبارک و تعالی دعا ءَ رد نہ کن۔ اور مخصوص نہ ایں فجر نماز ءَ چہ بگر تا مغرب نماز ءَ تک صحابہ کرام ءَ ہمے ٹیم شواز کتا۔ بازیں علماء گوشاں و صحابہ کرام ءَ فجر نماز ءَ چہ بعد شواز کتا، مثلاً دعا لوٹتا۔ و